ناظرین کرام بیمنا کس علاقس من نارک حادثہ سپدی رات یت من ٹور مکان خاکسر گئی بی اخ سون نوجوان لکٹ بوئے اخ تروا وہر اولاد اخ سہ یت نارکس زدس من آمت سیریس کنڈیشن من ہاسپٹلس من ونکس بجے دون تر ایڈمنسٹریشن کا کوئی بندہ نہیں آیا ڈی سی آفس کا کوئی صرف آئے اور سروے کرنے ان غریبن نا دن عمر وانی اس بار بار تہ بہان وی دی ہیلپنگ ہینڈ فاؤنڈیشن اس ونکس کشمیرس من واحد اخ سہ ادار واحد اخ این جی او اس ہر کن جائے واتان ایون کہ خاندر ماس میرج یور ووت ونکس دون تر بجے نار کچس بج لوگ دہی بج رات نار لوگمت ونیک تان آوا اس کا ادار ڈپارٹمنٹ طرف کم ما لنیا یور یہ وچو تھی عمر وانی صبن و سون ویڈیو امس گو غرت امس اننت ناگ کھسن اننت ناگ پروگرام کورن کینسل یہ ووت یور ان غریبن چاہے کمل دن چاہے تل کین دن یہ وچو تھی امن تھوڑا بہت سوگات یہ چھ بےغرتی کی یہ نارک حادثہ ہیکہ ست مگر این این کمل پھیرن اون بچار یہ مڈل کلاس فیملی من ٹینٹ دت پانس مگر شرم چھ مے گسان ہمارے ڈپارٹمنٹ پہ ہماری ایڈمنسٹریشن پہ ایڈمنسٹریشن کا کوئی بندہ نہیں آیا مے ونتو پاسن اللہ یم شونگن راتس یا ٹینٹس من کیا غیرت چھنا گسان کشرن اس پزی یت یم تہ سن ادار ادار کت یت بڑ بڑ ادار تم چھ پنن مکان پنن حویلی بنانس من مصروف بہت ہے عمر صاحب بے اکل دل سے سلوٹ کر تہندس ٹیمس وی دی ہیلپنگ ہینڈ فاؤنڈیشنس کیاز کہ یم چھ یت بیمنس من سو مڈل کلاس فیملی یو صبح چھ نیران شام گھر ثانان سوئی چیم کھیوان باقی ان تیوت نقصان گومت بیس جانی اخ نقصان سون اخ تروا وہر بچہ اخ سہ ونکس ہاسپٹلس من سیریس کنڈیشن من عمر وانی صبن دب یہ تمس ہسپتالس من خرچہ لگہ سہ تسا تل بیس بہان اس پہ امس بھائی سپورٹ کرن ات کازس من سپورٹ کرن ہمیشہ گھس ان ادارن سپورٹ کرن نہ کہ غلط ادارن من پوسہ تراوان یہ سہ واحد ادار اس نی پن اکاؤنٹ نمبر ڈسپلیس پہ شو کران کی کتنے تم میرے وطن عزیز کے ساتھی ہو نار لوگ وطن عزیز کتو چند پن بھو پن گھر کھل تم کت ونکس صرف بس کت کران یہ لوگ کتوں من مبتلا ساری گمت باقی یت فیملی من وچ میں ان نقصان گومت عمر وانی صاحب واتو تھی یوتھ عمر وانی صاحب اچھو تھی سلوٹ کران تھی وچو ویڈیو تھی واتو یور تھی ترو ساری ترویو تھی آو تھی یوتھ اچھ ونو مت کم کم زیادہ زیادہ تھی ہوں نا سوری تک کہ ایٹ لیسٹ یہ ضرورت سامان سہ ووتو تھی یوتھ السلام علیکم ورحمۃ اللہ بہت سارے بروٹ مدثر صوبس منظور صوبس تمو کور میں کال یمو وون میں گوڑی یور از درائے بجبہارا اوتر سو تھی پائی ایکسیڈنٹ گو سورس مز یت مسکا صفائی کرمچاری گزرو بچار از دم تمو نش دمو واس نظر مگر مدثر صوبن دوب یور سے زیادہ امپورٹنٹ یور یوتی حالانکہ مش پائی اخ گھر چھ گومت ہت سے اچھا نی تمی صاحب سامان تہ مگر از دمو بیچ سامان بیس بچی چھ بچار سو زخمی چھ گومت صوبری ہاسپٹلس من ونکس ایڈمٹ لکٹ بچہ اخ تروا وہر تم سن سوری دوا یہ تمس لگے دیکھ کرنے والے ذات خدا اللہ تعالیٰ بہت کہین یہ کور سوری ربن اور اللہ ہی کرتا ہے خدا نی سوز اس یوتھ انسان چھ کہین انسان خاک مجھے بھی مٹی میں ملنا ہے مگر بہت رکویسٹ کر لکن سارے کہ اس پہ سوشل بن بیس ان چیزوں حادثے کنس تک گھت یہ پگہ مے سک اگر چھ شاہ چھ پگہ ہوں گدا ست یت من روزیو مچھ مز تھو موٹ ان شاء اللہ اس پیون زہن تہ پتھر اور مجھے اپنے کشمیر کے قوم کے لوگوں پہ پورا بھروسہ ہے یم دن پتھر تہ ان پین کی مے دن نظر مہرین دون چھ خاندر تہ بالکل رودمت کہین یم چھ زیرو مگر ون افسوس کت اخ یہ یہ بڑ بڑ ادار بڑ بڑ ادار ان کرورن من روپیے کرورن من تمن ادارن روپیے یا ایڈمنسٹریشن کے پاس بہت کچھ وہ کر سکتے نہیں آئے یہ کہ لوگ ون سور یور نا دونوں ترین تم ونیک تان آو نا کہین ایڈمنسٹریشن لیول پہ کمل عمر وانی صاحب آو یور امن کمل ان کھین چین سامان تھوڑا بہت اون ام اس پہ ایپرشیٹ کرن امس بھائیس بی ام سندس ادارس بی اگر کان این جی او تان وات این جی او گھر پن بران گناہ کبیر یہ آخرتس من یہ مرن ہر اکس انسانس ملیا میٹ گھن تھی حق کھانا غریبن تھی اگر نبر پہ پوسے تم گھان کت این جی او پوسہ سہ تم پن گھرن تھی بران مگر یہ اکس پبلک عام پبلک حق بی پہ ہمیشہ محلہ کمیٹی پہ بناؤن یہ بہت بی دہراؤں اکہ لٹ انسان اتنی شاہ آتنی گدا انسان آپ پیلسس من صبح اس نار رات تانت مکان ول بادشاہ مگر آج خاکہ پہ ونکس ٹینٹس من وچو تھی یہ کیا وچو تھی ٹینٹس من
باسان مگر ونیک تانس شرمی ہنس کت کا ادار آو نی یور بی تہ اگر کا این جی او ادار وات یور یمن کرتو فائنانشلی تہ ہیلپ بی کونی رنگ تک وات تو مد بی کریو یمس بویز خطر ہوئی دی ہیلپنگ ہینڈ فاؤنڈیشن عمر وانی صبس خطر کریو امس خطر کریو اپریشیٹ یہ ہر کن جائے یتھن جائن واتان دی پنس میزبان مدثر عزیز اس اجازت السلام علیکم ورحمۃ اللہ